ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. بۈگۈن يەنە چىقىپ قالدىم، تۈنۈگۈن چىققان. كۈندە چىققىلى تۇردى دېمەڭلار، مەن چىداپ تۇرالمىدىم. بۇ يا كېچە يا كۈندۈز ئۇيقۇ ھېچقايسىمىزغا يوق. مەنمۇ شۇ، سىلەرمۇ شۇ، ۋەتەندىكىلەرمۇ شۇ. چۈنكى ئاشۇ ئوقنىڭ تېگىدە تۇرۇپ، ئاشۇ ئوتنىڭ تېگىدە تۇرۇپ، ئاشۇ قىيناپ ئۆلتۈرۈشلەر كۆزنىڭ ئالدىغا قويۇپ قويۇپ، ئەكىرىپ لاگېرلاردا ياتقۇزۇشنى كۆز ئالدىدا قويۇپ قويۇپ، سۆرەپ ئاپىرىپ ئۆلتۈرۈشنى كۆز ئالدىغا قويۇپ قويۇپ، ھەممىسىگە تەۋەككۈل قىلىپ چىقىپ، ئاشۇ ئوتتا كۆيۈپ ئۆلۈۋاتقان قېرىنداشلار ئۈچۈن كوچىغا چىقىپ كەتكەن، ۋەتەندە كۆتۈرۈلۈپ چىققان قېرىنداشلىرىمىزنىڭ قەھرىمانلىقى ۋە پىداكارلىقى مېنى كېچىچە ئۇخلاتمىدى. بەلكىم پۈتۈن دۇنيادا كىچىككىنە نومۇسى بولسا، كىچىككىنە نومۇسى بار، ۋىجدانى بار ھەرقانداق ئۇيغۇرنى ئۇخلاتمىغاندۇ دەپ ئويلايمەن. مۇشۇ نامايىشلارغا ھەر بىر دۆلەت نامايىشقا چاقىرىق قىلسا چىقىپ، قالغانلار ئاشۇ ئۆينىڭ ئىچىدە ئولتۇرۇۋاتقانلارنى نومۇسقا چاقىرىمەن مەن. كۆتۈرۈلۈڭلار. تۈنۈگۈن چىقمىساڭلار، بۈگۈن چىقىڭلار. بۈگۈن چىقمىساڭلار، ئەتە چىقىڭلار. ئەتە چىقمىساڭلار، ئۆگۈن چىقىڭلار. يالغۇز تەشكىلاتلار تەشكىللىسە چىقىپ بولمىسا چىقمايدىغان نامايىش ئەمەس بۇ. بۇ خەلق ھەرىكىتى قىلىڭلار دۇنيا بويىچە. 10 ئادەم دوستلىرىڭلار تەشكىللىنىپ، بايراقنى كۆتۈرۈپ، لوزۇنكىنى ئېلىپ خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا تۇرۇڭلار. بەش ئادەم لوزۇنكىنى ئېلىپ، بايراقنى ئېلىپ ئاپىرىپ ئۆزەڭلار تۇرغان ھۆكۈمەتنىڭ ئالدىدا تۇرۇڭلار. كوچىدا دوقمۇشلارغا چىقىپ ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇۋال. ئۇيغۇرنى قىرغىنچىلىقتىن قۇتۇلدۇرۇۋال. ئوت ئاپىتىدىن، ئاچلىقتا ئۆلتۈرۈشتىن، ئۆيگە سولاشتىن، لاگېرغا سولاشتىن، تۈرمىگە سولاشتىن قۇتۇلدۇرۇۋېلىڭ دەپ لوزۇنكىغا يېزىپ، كوچىدا ئۈچ ئادەم چىقىپ تۇتۇپ تۇرساڭلار، مىليون ئادەمنى قۇتۇلدۇرىدىغانغا ئاشۇ سەۋەب بولىدۇ. بىرسىنى كۆرمىسە، بىرسىنى كۆرىدۇ. ھەر بىر دۆلەتتىكى ئۇيغۇرلار ئورنۇڭلاردىن تۇرۇپ، دوستلىرىڭلار بىلەن چىقىپلا، لوزۇنكىدىن بىرنى يېزىپلا، كوچىدا تۇتۇپلا تۇرۇڭلار. بېرىپ خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىغا چىقىپ تۇتۇپ تۇرۇڭلار. سۈرىيەگە بېرىپ ئۆلەپ بەرسەك قەھرىمان بولمايمىز. مانا قەھرىمان بولىدىغان، نامايىشلارغا چىقىپ، شوئارلارنى توۋلاپ قەھرىمان بولىدىغان ئىش مۇشۇنىڭدا بولىدۇ. خەلق ئۈچۈن بەدەل تۆلەيدىغان ئىش دەپ مۇشۇنى دەيمىز. مۇشۇنداق ۋاقتىدا بىرىنچى ئاللا، ئاندىن قالسا پۈتۈن دۇنيانى ئويغىتىڭلار. ئۆزەڭلار تۇرۇۋاتقان مەھەللىنى ئويغىتىڭلار. تۇرۇۋاتقان شەھەرنى ئويغىتىڭلار. تۇرۇۋاتقان ئىدارەڭلارنى ئويغىتىڭلار. قېرىنداشلار، تۈنۈگۈن ياقى نامايىشقا چىققان، شۇ سەپنىڭ ئالدىدا تۇرۇپ يىغا-زار قىلغان بارلىق قېرىنداشلىرىمىزغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام، رەھمەت سىلەرگە. شۇلارنى تەشكىللەپ ئاچىقىۋاتقان تۈركىيەدىكى، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى، پۈتۈن دۇنيادىكى تەشكىللىنىپ چىقىۋاتقان رەھبەرلەرگە ۋە تەشكىللىنىپ چىقىۋاتقان خەلقلەرگە رەھمەت. ئەمدى شۇ نامايىشقا چىقالماي ئۆيدە ئولتۇرۇۋاتقان، 100 مىڭ دوللارلاپ پۇلنى تېپىپ كومپيۇتېرلاردا ئىشلەۋاتقان قېرىنداشلار، سىلەرمۇ چىقىڭلار. بولمىسا ئادەم ئېلىپ چىقىرىڭلار. سىلەرمۇ ئورنۇڭلاردىن قوپۇڭلار. سىياسەتكە يېقىن كەلمەيمەن دەۋاتقان قېرىنداشلار، نومۇس قىلىڭلار. بىز ھەممىمىز سىياسەت. سىزمۇ سىياسەت، مەنمۇ سىياسەت. ئۇيغۇر بولىدىكەنسىز سىياسەت. سىز ۋەتەنگە بارسىڭىز، سىزنىمۇ ئۆلتۈرىدۇ. سىزنىڭ ئەۋلادىڭىزنىمۇ نۆۋەت بىلەن، مانا بىر قىسمىنى ھازىر ئۆلتۈرسە، يەنە بىر قىسمى، سىزگىمۇ ئەتىلىككە نۆۋەت كېلىدۇ. نى نۆۋەت كەلمەيدۇ دەۋاتقان، خىتايغا شۇنداق سادىق بولغان ئادەملەرنى تۇتۇپ ئۆلتۈرۈۋاتىدۇ. نۇربەكىرگە قاراپ بېقىڭ. قېرىنداشلار، مانا مۇشۇنداق پەيتتە مەن بىر ئىنسانغا، بىر ئاخباراتچىلارغا ئۇيغۇر ئاگېنتلىقى دېگەن بىر موچەن ئىقتىسادى يوق خەلقنىڭ خىزمىتىنى قىلىۋاتقان بىر توپ بالىلارغا مەن رەھمەت ئېيتماي تۇرالمايمەن. بولۇپمۇ تاھىر ئىمىن باشچىلىقىدىكى بىر نەچچە، مەيلى تۈركىيەدە، مەيلى ئامېرىكىدا، مەيلى ياۋروپادىكىلەر دەرھال 100دىن ئارتۇق ئاخبارات ئورنىغا كېچە-كۈندۈز ئاخبارات يىغىپ، تەشكىللەپ، ئاشۇ ئاخباراتنى يەتكۈزۈپ ئۈلگۈردى. شۇ كۈنى 24-چىسلا كەچكىچە شۇنداق يەتكۈزدى. 30دىن ئارتۇق ئاخبارات ئورۇنلىرى دەرھال خەلقئارالىق ئەڭ چوڭ مېدىيەلەر بۇنى بەردى. بۇنىڭ تەسىرى قانداق بولىدۇ بىلەمسىز؟ پۈتۈن سىياسىيونلارنى ئورنىدىن قوزغايدۇ. مەن ئاشۇ تاھىر ئىمىننىڭكى مۇشۇ ئۇيغۇر ئاگېنتلىقى دېگەننىڭ كۆرسەتكەن خىزمەتلىرىگە ناھايىتى رەھمەت ئېيتىمەن. مۇشۇ يەردە ئۆزەم كۆرگەن نيۇ يورك ۋاقىت گېزىتى، ۋول سترىت گېزىتى، بەنزىگا دېگەن، ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى دېگەن مۇشۇ چوڭ ئاخباراتلار، مەن قالغىنىنىڭ ھەممىسىنى دەپ بولالمايمەن. مانا مۇشۇنداق ئىشنى بىز ھەممىمىز دۆلەت-دۆلەتتە، تۈركىيەدىمۇ بار ئاخبارات ئورۇنلىرىنى تەشكىللەۋاتقان مەخسۇس بالىلار. ئەمدى ئاشۇ تۈركىيەدىكى تەشكىلاتلار تەشكىللىنىپ چىقىۋاتقان، نامايىشقا ئاچىققان سېيىتلەر ئاچىقىپتۇ، مائارىپتىكىلەر ئاچىقىپتۇ، ئۆلىمالار ئاچىقىپتۇ، خەلق ئۆزى چىقىپتۇ، بىرلەشمە، ئاشۇ بارلىق تەشكىلاتلار بىرلەشمىسى چىقىۋاتىدۇ. مېنىڭچە ئاشۇ تەشكىلاتلار سىلەر ھەر كۈنى نۆۋەت بىلەن بىرسىڭلار بۈگۈن چىقساڭلار، بىرسىڭلار ئەتە چىقىپ، توختىماي مۇشۇ بىر ئاي ئىچىدە، مۇشۇ 40 كۈن ئىچىدە پۈتۈن دۇنيا بىزنىڭ كۈن تەرتىپىمىزنى قولىغا ئالغىچە سىلەر دۇنيا بويىچە توختىماڭلار. سەل بولۇپ ئاقىلى، ھازىر ئۇيغۇرلار ئاز ئەمەس. پۈتۈن ياۋروپادا مېنىڭچە 20 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر بار. مۇشۇ غەربنىڭ دېموكراتىيە دۆلەتلىرىدە ھەممىڭلار چىقىدىغان بولساڭلار، نۆۋەت بىلەن چىقىدىغان بولساڭلار، بىز بوش قويمايمىز. ھەتتا ماشىناڭلار كېتىپ بارغان يەردە ماشىناڭلارغا چاپلىۋېتىڭلار، ئۇيغۇرلارنى قۇتۇلدۇرۇۋېتىڭلار. قۇتۇلدۇرۇۋېلىڭلار. بىزنىڭ ۋەتەننى قۇتۇلدۇرۇۋېلىڭلار، خەلقىمىزنى قۇتۇلدۇرۇۋېلىڭلار، ئوتتا كۆيۈپ ئۆلۈۋاتقان، ئاچلىقتا كۆيۈپ ئۆلۈۋاتقانلارنى قۇتۇلدۇرۇۋېلىڭلار دېگەن لوزۇنكىلارنى ھەممە ئۇبېر ھەيدەۋاتقانلار، تاماق توشۇۋاتقانلار، كوچىدا كېتىۋاتقانلار، ماشىنىسى بارلار ماشىناڭلارغا چاپلاڭلار، قېرىنداشلار. قېرىنداشلار، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىمۇ ھەم كالىفورنىيەدە، ھەم بۈگۈن كەچتە بۇ يەردە، ماۋۇ، نېمە، قۇددۇس دېگەن بالىمىز باشچىلىقىدا نېمە ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ، نامايىش ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ، بىر ھەرىكەت ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. يەنە بىز داۋاملاشتۇرىمىز. بىز بۇنىڭغا قارىماي، ئانىلار، ئانىلار سىلەرگە چاقىرىق قىلىمەن، مۇشۇ ئامېرىكىدىكى، ياۋروپا دۆلەتلىرىدىكى، تۈركىيەدىكى ئانىلارمۇ تەشكىللىنىپ، نېمە قىلىش ھەققىدە بىر مۇزاكىرە قىلايلى. ئانىلارمۇ ئۆز پائالىيىتىمىزنى قىلايلى. پۈتۈن دۇنيادىكى مۇخبىرلار كۇلۇبلىرىنى جىم قويمايلى. ھەممىڭلار پاۋېرپوينت دەيدۇ، ۋىدېئو ئىشلەپ، بولغان ۋەقەنىڭ ھەممىسىنى كىرىشتۈرۈپ، ئاشۇ ۋىدېئولار بىلەن ئۆزەڭلار ئادەم تېپىپ، شۇلارغا قويۇپ بېرىپ سۆزلىتىپ، ھەر خىل ئوخشىمايدىغان ئۇسۇلدىكى ھەرىكەتكە ئۆتۈڭلار، قېرىنداشلار. چىقىپ كۈندە ۋاتىلداۋېرىدۇ دېمەڭلار. مەن كۈندە سۆزلىمىسەم، مېنىڭكى ئۇيقۇم قاچىدۇ. يا بولمىسا ئۆزەمنى چېگراغا ئۇرسام بولىدۇ، يا ئەلچىخانىغا ئۇرسام بولىدۇ، يا سىلەرگە ۋارقىراپ بىللە چىقسام بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇ ۋەقە بولغاندىن تارتىپ ئويغىنىپ ھەرىكەت قىلىۋاتقانلارغا ھەم ئەندىكىن زۇمرەت قىزىمىز مۇشۇ لاگېر شاگىرتى كېچە-كۈندۈز ئاخباراتنى يىغىپ، پۈتۈن ئاخبارات ئورۇنلىرىغا تارقىتىۋاتىسىز. سىزگىمۇ رەھمەت. سىز ھەم گۇۋاھلىقتىن ئۆتەۋاتىسىز، داۋاملىق ئاخباراتلار بىلەن ئۇيغۇرلارنى تەمىنلەۋاتىسىز. بۇ قېتىم ئوت كېتىش مەسىلىسىدىمۇ نۇرغۇن نەرسىلەرنى مەيدانغا چىقاردىڭىز. سىزگىمۇ رەھمەت. پۈتۈن دۇنيادىكى مۇشۇ ھەرىكەتكە ئۆتكەن قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. مەن سىلەرنى چاقىرىمەن، ھەر كۈنى چىقىۋېلىشىم مۇمكىن، ئۆزەممۇ چىقىشىم مۇمكىن مەيدانغا نامايىشقا، ھەم سىلەرنىمۇ ئاچىقىشىم مۇمكىن. تەشكىلاتلارمۇ جىم ياتتى دەۋاتمايمەن، تۇرۇۋاتقان، ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەرگە دەرھال يېزىش كېرەك. يېزىپ بولغاندۇ بۇ كەمگە، دەرھال تاشقى ئىشلار مىنىستىرىگە، ئامېرىكا كونگرېسسىغا، سېناتورىغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلارغا دەرھال بىر نەرسە يېزىپ تارقىتىڭلار. ئۇلارنىڭ ھەممىسىنى قوزغاڭلار. مەن تەشكىلاتلارنىڭمۇ جىددىي ھەرىكەتكە كەلگەنلىكىگە ئىشىنىمەن. رەھمەت سىلەرگە.